نياڻي ته نياڻي آ. هن شاهه ڪهڙو ڪم ڪيو آ نياڻيء سان؟ ان کي ته شاهه به نه سڏائي. سيد هوش ڪيو. مان سڀن کي نه ٿو چوان، او ان کي جنهن ڪيو آ. توهان جو نانو نبي ته ڪهڙو هو؟ حاتم طائي جي نياڻي گرفتار ٿي آئي، مٿو اگهاڙو، نبي سائين فرمايو، ابوذر! چادر کڻ هن نياڻيء جو مٿو ڍڪي اچيس. خدا جو قسم آ راڻيپور جي واقعي انسانيت جا ڪنڌ شرم کان هيٺ ڪري ڇڏيا. بلڪل واقعو ٿيو. خدا جو خوف ڪيو. ابو ذر منهنجي چادر کڻ، نياڻيء جو مٿو ڍڪ. يا رسول الله ڪافرن جي نياڻي آ، ويهڻ آئي آ، قيدياڻي آ، مٿو ٿا ڍڪايو. چترن جي جلسي تي اچڻ وارا حضور جو جواب پاڻ فرمايو، ابو ذر جي دلبر نياڻي نياڻي آ، ڪافر جي هجي چاهي مسلمان جي هجي. نياڻي ته نياڻي آ. نياڻي آ بيشڪ. شام ٿي، نبي سائين فرمايو، نياڻيء کي واپس ڇڏي اچو. سائينن جو گهر مديني کان پري آ. فرمايو، مان محمد جي ڏاچي ڪاهي وڃو. او نياڻين وارو! تون گاڏي ڏيندو آن؟ ابا زال ٿي مري گاڏي ڏي قاضي منڊيا ڪونه ڏيندس گاڏي نه ڏي نه ڏي يا قبر ۾ ڪاهي وڃجانء. نبي سائين فرمايو منهنجي ڏاچي کان نياڻي وڃي پئي چادر لاهي مٿي جي نبي سائين کي واپس سائين تان جي امانت فرمايو کڻي وڃ مان محمد اها چادر توکي تحفي ۾ ڏئي ٿو ڇڏيان، نياڻي محمد جي درٻار مان مٿي اگهاڙي نه. مرشد اهڙا هجن يا مرشد لاش ڏين. مون کي ڳالهائيندي شرم ٿو اچي الله جو قسم. پر حضور ڇا فرمايو؟ هن کي در تي ڇڏي اچجوس. ها وري ڪنهن سوئر جي ور نه چڙهي. ڇو نياڻين کي تڪڻ وارا کوڙ آهن نه. او صبح جو اسڪولن جي گهٽين ۾ اچي ويهندا. صاحبن کي ڇا چئون؟ گهر جي در تي ڇڏجوس، ڪنهن وارث جي حوالي ڪجوس. سبحان الله جو ته حديث پوري ٿي. جنهن مهل پهتا، ان نياڻيء جو ڀاء عدي بن حاتم تلوار کڻي دروازي تي ڀيڻ کي چئي ڏاچيء تان نه لهه، پهريون ٻڌاء ته مسلمانن جي نبيء تو سان سلوڪ ڪهڙو ڪيو؟ نياڻيء جو جواب ٻڌجان، جتوئن جي جلسي تي اچڻ وارا، هي هي، ڪافرياڻي آ، حاتم تاجي جي نياڻي آ، ڇا ٿي چئي؟ چئي ٿي ادا، او ادا، مان کي پيء ماء وٽ اها عزت نه ملي، جيڪا محمد جي درٻار ۾ عزت ملي آ. راجا نه ٿا چئو، ٻئي هٿ بلند ڪري مديني واري کي سلام، ٻئي هٿ. جنهن جو خاندان آيو نه ان جي سيرت پڙهو. پر سڀ سيد اهڙا ڪونهن، هڪڙي جي ڪري سڀن کي گاريون نه ڏيو. سڀ پير هڪ جهڙا ڪونهن، سڀن کي گاريون نه ڏيو. ڏوهه ملو ڪري گاريون سڀن کي. جنهن ڪيو آ ان کي لک دفعا چئو. بيشڪ.